ادا ادا ستار با ادا ستار با ستار تو ڪهين ماريو ٻڌ ستار ويو ويو سولي تي آ سولي تي آ قربان اتي اچ منهنجا ستار ڀاء اکيون کول اکيون کول منهنجا ڀاء اکيون کول. ڪيو منهنجا ستار ڀاء منهنجا ستار ڀاء منهنجا ستار ڀاء اکي کول ڀاء اکي کول. وري آ منهنجو ٺيس بابا. نه اوڪي ان جو يار ڊالا ڪجو نه بس نه اهو نه ها بس بس هتي ٻڌو وي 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 اڙي چپ ڪر نڀاڳي جا لوئي دا لوئي دا ساٿ بس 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 گهڻو نه هاڻي ماسٽر ٺاهي روئيندو وڃي اتي ڦري رڙ ڪندو هي هلي گل ڇوڪرا پٽ ههڙي گرمي ۾ هي دوست ڏسو بيٺا آهن فلم تيزاب جي شوٽنگ آهي قربان مٿي مون ڪر هي تيزاب فلم جي شوٽنگ آهي مون مٿي اڃا اڃا مٿي هي ممتاز خاصخيلي صاحب تمام محنتي ڪيميرا مين آهي هي اسٽوري به ممتاز خاصخيلي لکي آهي تيزاب اوي پاٺو کنڊ پاٺو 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 هي سهيل پيرزادو جيڪو آ سين ڪري رهيو آهي يوٽيوب چينل وارو سهيل پيرزادو هي قاسم چانڊيو هي ڊائريڪٽر قربان چانڊيو هي ارشاد نانگور تمام بهترين ايڪٽر هي علي محمد منگسي صاحب جيڪو شهداد ڪوٽ کان آيو آهي اسان تمام بهترين ڪم ڪري رهيو آهي بابا هي اس آهي سڀ سڙي آ بابا رڙ ڪجائي علي گلڪ مٿي منهن ڪري هتو هيٺ ڪنڌ ڪري اتي ئي ختم ڪري وڃجانء دعا ڪٽ. رڪارڊ ڪيو قربان. نه ڀاء منهنجا نه نه. بي يار بي. بابا جيڪو چوانء ٿو اهو ڪر نه بابا نه ته چوانء ٿو رڙ ڪر بس علي گلڪ. ٺيڪ آ بابا هتان رڙ ڪجانء ها. اڙي هتي ڪٽ ها بابا رڙ ڪر. علي گلڪ. اڙي يار ڇوڪرو اچي ويو. ڇوڪرو هلو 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 جل پري پري پري. ڪيو. ڪيو. علي گلڪ. اوڪي هلو. هلو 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 سهيل هلو هلو هل سهيل هلو سهيل هلو سهيل هلو سهيل ڇا ٿا سمجهو ڌڪ لڳو سين ڪئي اٿو ۽ ماشاء الله تمام توهان بهتر ڪم ڪري رهيا آهيو ڇا ٿا محسوس ڪريو؟ سر تمام بهترين سائين توهان جي فلم مان ڊائريڪشن توهان پاڻ آهيو تمام مون سان گڏ قربان چانڊيو آهي ادا سائين تمام مان هن کي پاڻ کان ڪڏهن پري نه ڪيو آهي هي قربان چانڊيو بلڪل ممتاز خاصخيلي جي تي هي اسان جا ايڪٽر ماشاءالله تمام هي اسان جا قابل احترام اسان جا پيارا دوست آهن ڳوٺ جا سڀن ڳوٺ وارن جي مهرباني دوستو هي سين ٿي وئي تان ڏسي رهيا آهيو هي سنگت اچي ٿي هاڻي ٻه ٽي منٽ ساهه پٽيون قربان به جيڪو آهي بلڪل هاڻي وٺجي ويو آهي وٺي آئو گرمي ڏاڍي آهي بلڪل ڇا ٿا سمجهو وٺجي آئو نه با ڪڏوا وڏي گرمي آ. هي ڏسو سڄي ٽيم سڄو هي گرمي ۾ اسان ته هاڻي رڪارڊنگ ۾ پر هي ڏسو ٻار ڏسو نه ڏسو هي ٻار۔